تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 608. در این برنامه همایون خرم، مجید نجاحی و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ بیات ترک اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 608 تک‌نوازی.